اكسرت ضلع الورد ما تستحي من القاع، اكسرت ضلع الورد ما تستحي من القاع. لعنت الله عليك الذيك السوايه، لو اندافع الدنيا ولا هذاك الباب. الورا وقفت شمس، الورا وقفت شمس لكن مبوشايه. النبي كان يعرفكم عن طمع وياه، وتكسرون الضلع هم يعلم بهايه. ومو بس كان يعلم، كان قلبه كبير لحد ما مات ما سمعكم حكايه. قضى عمره يخيط وانتم تفدقون. الوصية بعلي بس ياهو المشبرايه. علي مكمل كتابه وخاتم الرحمن، وكتبكم دمج صارت بيع وشرايه. لو ان عندكم قصص كان احترمت الدار، ال كانت للرسول اشرف مصلايه. الحرمة طلعت لكم، الحمامة طلعت لكم بزرة الله تصير. اش ذنبها ولا القلب وصلت السلايه؟ ولا تقلي شنو ما مش زلم بالبيت، لا تقلي شنو ما مش زلم بالبيت. لا عمي، الزلم كانت مصايه. الطبوا ولقوا حيدر مقبل ويا السيف يجيهم، والوصيه تقله بهدايه بهدايه. وإلا لو علمتنا وش الفقار يقولون كوادم كانت هوايه. النشر والتوزيع الشبكي واثق النافعي وأحمد شاكر الحسناوي. وإلا لو علي متناوش الفقار يقولون كوادم كانت هواية. التاريخ المزيف باكر نقاضيه، التاريخ المزيف لازم نقاضيه. الضم مش قد سوالف واعكس الآية. وشنو فرحة الزهرة؟ الزهرة فرحت بيش. شنو فرحة الزهرة؟ الزهرة فرحت بيش. ترى فرحة الزهرة بحجم غطاية، سويتوها فرحة حتى ننسى الصار. المطيحة ضلع هم تبتسم هاي. سويتوها فرحة حتى ننسى الصار. المطيحة ضلع هم تبتسم هاية. كانت من تون تنتج على الحيطان، كانت من تون تنتج على الحيطان. الحيطان بدمع للسام حناية. عمرها 18 السنين 18، بس من كثر ما بيض كان المرتضى يسميها المراية. السنين 18 بس من كثر ما بيض كان المرتضى يسميها المراية. وام حسن ترى عندها ولد موجود، اذا يطلع يقيم عليكم جناية. ابو صالح قريبا يفقس لكم عين، او على خشوم النواصب يشتخ الثايه، او يحط ايده بدينا ونمشي لام حسين، او نقعدها او نحط على القبر رايه، او الا نطوف مكة وبالاذان نصيح اشهد ان حيدر بول الغاية. ونرد لارض البقيع، نهوس على حسين، او نجي لقبر الحسن ونرفع شنبايه، ونجي نقعد علي ونغسل رقبته بهيل لهسه من اليسر رقبته مدمايه. ونجي نقعد علي ونغسل رقبته بهيل لهسه من اليسر رقبته مدمايه. او نقيم المهرجان، او قاعد ام حسين ويم ام البنين تصير القراية، او يجي العباس يوقف باخر الجمهور استحى ما طب ويسلم من شده رايه. اخاف ام الحسين تقل خيتك وين، اخاف ام البنين تقل خيتك وين. واقف ورا ويهتف بيا الكفاية، انا العباس، انا العباس. اسمع شاعر اهل البيت، سمعهم شعر عن خوة وفاية. خل تسمع الزهرة بكربلاء سويت، بس لا تقرأ زينب طبت ولاية. بكربلاء سويت، بس لا تقرأ زينب طبت ولاية. ويجي حيدر، يجي حيدر يكرم كل شخص موجود، او اول جائزة الموكب المشاية، او يجر بيده على الكوثر لخشم القاع ويصيح اولادي اولادي شربوا وهاثم رمايه. روافض ما ركع للغير وجه الله، روافض ما ركع للغير وجه الله. الجنة وباسم ابونا علم سمايه، الجنة وباسم ابونا علم سمايه. النشر والتوزيع الشبكي واثق النافعي وأحمد شاكر الحسناوي، حلة شارع المكتبات.